و انشاءاللہ مرچی ما اے پریس کانفرنس ءِ توسط ءَ چہ اے اعلان کناں کہ ما گوں وتی ساتھیاں، گوں وتی ہمراہاں کہ مرچی ما پیپلز پارٹی ءَ جوائن کنگا آں۔ نام نہادیں قوم پرست ما استعمال کنیں، قوم پرست نہ آں، بلکہ پارلیمنٹ ءَ شتگاں کہ آیاں گوشتہ پارلیمنٹ یک مورچہ اے، پارلیمنٹ ءَ ما رویں، مخلوق ءِ تہ جیڑہ حل کنیں، بلے ما گنداں آیانی جائیداد، آیانی پراپرٹی، آیانی کنبہ روچ پہ روچ سیر بواناں، بلے مکران ءِ یا بلوچستان ءِ عوام ہما پیم انت۔ نہ، صوبائی ہچ کس کینڈیڈیٹ ڈبل نیست، مئے کینڈیڈیٹ است انت بشیر صاحب انت صوبائی ءِ اور بالخصوص گوادر ءِ، اما بلے اتحادی دارن، اما مہم جان اما اتحادی انت اور انشاءاللہ اما گواہی ہم اتحاد کرتا۔ ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers. بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگیں اے پریس کانفرنس کہ واجہ حاجی نعمت ہوت صاحب کہ آئی لوگ ءَ اے برجم دارگ بیتا اور ایشی مول و متا مقصد شمئے میڈیا ءِ دیما مارا کسے ایر کنگی ایں۔ من اعجاز بلوچ، وائس پریزیڈنٹ پاکستان پیپلز پارٹی بلوچستان، مرچی ای دیوان ءِ تہا وتی کسیں کاروان توکا شامل بیگ و پاکستان پیپلز پارٹی توکا شامل بیگا واجہ نعمت ہوت صاحب ءَ ما وش اتک کناں اور خوش آمدید گوشاں کہ آ مئے حصہ جوڑ بیت، مئے بہر جوڑ بیت۔ اور آئی ساتھ ساتھ ما NA 255 ءِ، 259 ءِ کسیں کینڈیڈیٹ واجہ حاجی ملک شاہ صاحب ءَ کہ آ گوادر ءِ تر و تاب ءَ اتکا وتی حلقہ ءَ، ما آئی ءَ وش اتک گوشیں اور آئی ءِ الیکشن کمپین ءِ حوالہ ءَ کہ شما انچو سرپد ئے کہ حاجی نعمت ہوت صاحب کہ آئی ءِ حمایت ءِ اعلان ءَ کنتیں و آئی ءِ ساتھ ساتھ مئے PB 24 ءِ امیدوار واجہ بشیر کلمتی کہ ادا موجود ایں و ما باز منتوار ایں واجہ حاجی نعمت صاحب ءِ و آئی ءِ سنگتانی و خاص کر کہ استیں آئی ءِ کاروان توکا شامل کہ ما باز وش اتک گوشاں جیونی ءَ چہ احمد ہوت صاحب ءَ کہ آ کہ استیں یک سیاسی ورکرے اور آئی ءَ اے مہارت ءَ وتی مردماں گوں صلاح و مشورہ ءَ چہ رند پاکستان پیپلز پارٹی توکا شامل بیگ ءِ آیاں ارادہ ظاہر کتا۔ تو ما اے حوالہ ءَ تمامیں سنگتاں مبارکباد دیاں، آیاں وش اتک گوشاں کہ آ پاکستان پیپلز پارٹی ءِ حصہ جوڑ بیگ ءَ انت اور انشاءاللہ تعالی ما ایز اے پاکستان پیپلز پارٹی گوادر ءِ توکا اے آیوکیں الیکشن ءَ ما انشاءاللہ تعالی کہ استیں ما کٹیں اور گوادر ءِ خدمت کنگ ءَ ما انشاءاللہ تعالی ساڑی بیں۔ درستاں چہ پیسر ما وتی صحافی برادری ءَ مبارک دیاں آیانی نوکیں کابینہ ءَ و آیاں استیں ادا ما وش اتک کناں کہ آ مدام مئے ہمراہ آں، گوں مارا گون انت گوں، و ما وتی صحافی برادری ءَ وش اتک کنیں۔ و آئی ءَ چہ پد ما حاجی ملک شاہ صاحب ءَ وش اتک کناں گوں آئی ءَ وتی ہمراہاں میر صاحب ءَ گوں کہ آ مرچی اتک منی لوگ ءَ، منی پتر لگت دا، مارا عزت دا۔ و مرچیگیں مئے ادے استیں دیوان کہ مئے پریس کانفرنس ءَ ما ادا ایر کتا، و انشاءاللہ ما ہمے ارادہ کتا کہ باز وقتیں ما آزاد استیں یک فیملی ءَ گوں، گوں اے استیں لیڈراں ما مدام جنگ بیتگیں، بلے انشاءاللہ نی کہ ما یک پارٹی ءِ تہا یک اتحادے، یک وتی انچیں مضبوطیں اتحادے کہ برجم بکنیں کہ آ ہرچ پارٹی کہ است آ پارٹیاں گوں ما مقابلہ کت بکنیں، گڑا آ پارٹی نامیں پیپلز پارٹی۔ و انشاءاللہ مرچی ما اے پریس کانفرنس ءِ توسط ءَ چہ اے اعلان کناں کہ ما گوں وتی ساتھیاں، گوں وتی ہمراہاں کہ مرچی ما پیپلز پارٹی ءَ جوائن کنگا آں۔ و مئے پیپلز پارٹی ءِ جوائن کنگ مقصد کہ ادا باز پارٹیز انچیں ہستاں، آ قوم پرست پارٹی آں، آ مختلف ہستیں طبقہ لہتے انچیں پارٹی آں، بلے آ ادا گوادر ءِ عوام واسطہ، گوادر واسطہ ہچ وڑیں شریں کار ما آیاں چہ گندگا نیاں۔ و باز پارٹی ءَ ما بیتگاں، نیشنل پارٹی ءَ بیتگیں، بی اے پی ءَ بیتگیں، بلے آ پارٹیاں توکا ما ایکا بود، ایکا شری نیتا۔ چوکہ ما گندگاں کہ پیپلز پارٹی یک قومی پارٹی ہے، اے پارٹی یک مضبوطیں پارٹی ہے و انشاءاللہ ما ہمے توسط داریں کہ اے پارٹی ءَ گوں ہور ما وتی قوم ءِ، ما وتی استیں ٹیم ءِ، ما وتی علاقہ ءِ مردمانی ہر چوڑیں مسئلہ حل کنیں۔ و مرچی ما انشاءاللہ باقاعدہ طور پر اے اعلان کنگایاں کہ مرچیگا چہ رند مئے تعلق گوں پیپلز پارٹی ءَ ایں۔ ہرچ فیصلہ، ہرچ معاملاتی پیپلز پارٹی ءَ بیا مئیگیں، انشاءاللہ ما ہمگرنچ یک جاگہ ایں۔ ما شمئے صحافی برادرانی منتا گراں کہ آ ہر وہد شما کائے استیں، مئے استیں پروگرام ءَ گوں مارا گوں ہمگرنچ ئے، شمئے منتوار۔ و حاجی ملک شاہ صاحب ءِ بھی منتواراں کہ آ اتک ادا و آئی سربراہی ءَ استیں ما پیپلز پارٹی جوائن کو و انشاءاللہ ما اتحاد میں مزید وتی پارٹی ءِ ترقی ءِ خوشحالی واسطہ دیما رواں انشاءاللہ۔ مرچی معزز صحافی حضرات، او مئے ہرچی نندوکیں پاکستان پیپلز پارٹی ءِ قائدین اور کیچ کم گوادر ءِ کینڈیڈیٹ واجہ حاجی ملک شاہ گورگیج صاحب اور ادے نندوکیں معززیناں ما سلام پیش کنیں۔ مرچی پما وشی ہبر اش انت کہ حاجی میر نعمت ہوت صاحب ءَ بلکیں مکران ءِ سیاست ءَ را مرچی تبدیل کت۔ مرچی پیغام دات کہ 8 فروری ءَ ساری تر پاکستان پیپلز پارٹی حق ءَ و حاجی ملک شاہ گورگیج صاحب ءِ حق ءَ مرچی آئی ءَ فیصلہ کت و شمولیت کت۔ من سرپد باں پاکستان پیپلز پارٹی اے ملک ءِ مستریں جمہوری پارٹی انت۔ آ شہید بھٹو، شہید محترمہ بے نظیر بھٹو، جناب صدر آصف علی زرداری، چیئرمین بلاول صاحب، آئی ءِ قیادت ءَ مرچی پوریں پاکستان ءَ اے آؤکیں الیکشن ءَ کہ دیما پیداک انت، یقیناً پیپلز پارٹی ہما پارٹی انت کہ آئی ءَ اے ملک ءَ را آئین داتگ۔ بھٹو ہما شہید انت کہ آئی ءَ مظلوم اور محکوم ءِ گریب پروریں مردمانی واسطہ جد و جہد کت، پھانسی ءِ تختہ ءَ شت۔ مرچی ما سرپد باں کہ پریزیڈنٹ زرداری صاحب ءَ بلوچستان ءَ را ہژدمی ترمیم بہ بی، آ بلوچستان پیکج بہ بی، یا محترمہ بے نظیر بھٹو کہ مرچی آئی ءِ دورہ پسینے پشار بر بہ بی، یا آئی جی ٹی بہ بی، یا ادے بجلی بہ باں، آیاں وقتاً پہ وقتاً مکران ءَ ڈیولپمنٹ آورتا، یا ما کیچ ءَ بچاراں ایئرپورٹ ہم پیپلز پارٹی ءِ دورہ بوتگ، یا ما تربت یونیورسٹی ہم بچاراں، آ صدر آصف علی زرداری ءِ ٹائم ءَ بوتگ۔ یقیناً شما درستیں مردم نشتگ ات، شما اے تیاب ءَ گوں نزیک ات، ادے باز سچویشن گمبھیر انت۔ ادا اگر ما بارڈر ءِ حوالہ بچارنت، ادا ما ماہیگیرانی مسئلہ بچارنت، ادا ما ماہیگیرانی ہما بنیادی سہولت کہ نیست انت، ادا ماہیگیرانی لوگ نیست، ادے مظلوم محکوم مردمانا ہما پریشانی حالاں۔ چدو پیسر ما شما دیستگ کہ ما شما نام نہادیں قوم پرست ما استعمال کنیں، قوم پرست نہ آں، بلکہ پارلیمنٹ ءَ شتگاں کہ آیاں گوشتہ پارلیمنٹ یک مورچہ ءِ، پارلیمنٹ ءَ ما رویں، مخلوق ءِ تہ جیڑہ حل کنیں، بلے ما گنداں آیانی جائیداد، آیانی پراپرٹی، آیانی کنبہ روچ پہ روچ سیر بواناں، بلے مکران ءِ یا بلوچستان ءِ عوام ہما پیم انت۔ مرچی ما حاجی صاحب ءَ را مئے سنگتاں، مکران ءِ خاص کر سنگتاں کہ حاجی صاحب تو ہر وقت آں دگہ مردمانی خدمت ءَ کنے، حاجی ملک شاہ صاحب ہر وقت آں مئے واسطہ نوکیں مردمے نہ ایں، بلکہ آ کیچ ءَ 13 سال ءَ ساری ہمودا موجود بوتگ، آ اودا ہم مخلوقات ءِ خدمت ءَ کتگ۔ بلے یقیناً ما حاجی صاحب ءَ را ہمے گوشتگ کہ حاجی صاحب تو وت میدان ءَ بیا، تو وت بیا کیچ ءِ و مکران ءِ یا گوادر ءِ اے مخلوقات ءِ خدمت ءَ بکن۔ اور حاجی صاحب ءِ قیادت ءَ انشاءاللہ ہم بھی نعمت ہوت صاحب و آدگہ مردم اتکگاں۔ اور انشاءاللہ آ پریشان نہ باں، آ ورکر پریشان نہ باں۔ واجہ اعجاز صاحب نشتہ، مئے یوسف پریادی، محمد بیزنجو، فضل نیازی، درستی سنگت نشتگاں۔ اور میر، مئے عمران کلمتی صاحب ہیں، یاسر گورگیج صاحب ہیں، رضا صاحب ہیں، میر جعفر صاحب ہیں، مئے بازیں ادا کارکن نشتگاں کہ ما ایشانی شکریہ ادا کنیں کہ مرچی پریس کانفرنس اتکاں۔ اور شمئے صحافی برادری خاص کر، شما صحافی برادری ہر وقتاں سچ و راست گپ جتگ، شما ہر وقتاں مئے حوصلہ افزائی کتگ، بغیر شما نہ سیاسی پارٹی، نہ سماجی تنظیم، معاشرہ بغیر شمئے ادھورا ایں۔ ما یقیناً مرچی شما اے مئے پریس کانفرنس ءَ یک شریں کوریج دے، ہر وقت ءَ مئے شانہ بشانہ گون بے گوں۔ انشاءاللہ تعالی آؤکیں وقت ءَ پیپلز پارٹی کیت ایں، صحافتی ادارہ خاص کر شمئے ذرائع ابلاغ ءَ انشاءاللہ ترجیح داں۔ اور حاجی صاحب ہر وقت ءَ ما ریکویسٹ کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما منتوارم میر نعمت صاحب کہ ہمیں حوصلہ افزائی کو اور پیپلز پارٹی ءَ شمولیت کو اور ہما باز شے بابت ءَ خوشحال ہم کہ یک ہمراہ مارا گیش بوت اور یک بازوی پہ ما بنت، بالخصوص گوادر سٹی ءِ توکا۔ اور ما شکریہ ادا کنن کہ ہمیں قدم رنجہ کرتا، ہم ادا آتن، اے خدمت ءَ پیش بوتن اور آ ہمیں ہمراہداری ءَ قبول کرت اور پیپلز پارٹی ءَ شمولیت کنگ ءَ۔ اور دومی سنگت ساتھی درائیں کہ نشتگ انت ادنا، بالخصوص میڈیا والے، ما نزانن گجام گجام چینل انت ایش، اور ایشان ہم شکریہ ادا کنن کہ ہمیں مجلس ءَ ہمارا کوریج دیں اور ادا آتگن اور اے زحمت ءَ ما کشگن۔ دومی ہمیں عرض ایش شمئے خدمت ءَ کہ باز مردم ادا آتا کینڈیڈیٹ بوتا اور باز چاہے کار کرتا یا نہ کرتا، ہمارا گو سیاسی حساب کتابان ہم کسین تنقید نیست، ہر کس آئی مرضی بوتا کار کرتا نہ کرتا۔ باقی اگر اللہ زورا اور شمئے مدد ءَ اگر ہمارا ووٹے برسی تو ہما کامیاب بین، ہما درستین چیزانا معلوم انت ہمارا، چونکہ 2013 انگوری ما بارڈر ٹریڈ، ماہی گیری مسئلہ اور درائیں مسئلہ مسائل مکران ءَ بالخصوص تربت ءَ اور کیچ ءَ اور گوادر ءَ سمیت اور ما زی ہم دورہ کرتا، پسنی ہم شتگن دیستگن، آدم حالت باز است، مشکلات باز است مردمانی۔ اور یہ انون گوشگ نہ بی پیش از پیش کہ ہما گوشا یہ کار بیگا یا نہ بیت یا یہ شاہ ما کنن۔ اور ہما یہ چیزا ترجیح دیں کہ شما اولین دستاورد کہ ہمے است اوٹ انت اور شما 8 فروری ہمارا ہمراہی کنت، اوٹ دیت۔ انشاءاللہ العزیز اگر ہما کامیاب بوتن اور شتن بہ نیشنل اسمبلی، ہما شما درائین درخواست اور درائین مردمان علاقائی مشکلات ہما شما ہمراہ۔ باقی اگر سوال چیزے بہ شما۔ حاجی صاحب، حاجی صاحب، سوال چہ سر، ایک لفظ گردگیں کہ شما گوادر حلقہ چون منتخب کتا، ادا چی الیکشن فائٹ کنگے؟ عرض ایش کہ ما 2013 ما الیکشن فائٹ کرتا مند تمپا۔ اور شہ 2013 انگوری مند پارلیمنٹ توکا استن۔ اگر ما نہ بوتا، مئے نزدیک رشتہ دار بوتا، وزارت گوں ما بوتا۔ اور 10 سال، 11 سال ما چلائینگ انیش کارا۔ اور ہنو کہ تربت گوادر چونکہ یکے بوتگ وتی نیشنل اسمبلی ءَ دیما تربت بوتا، زامران سرا۔ انون چونکہ یہ نوکیں حلقہ بندی ءَ یہ چینج بوتگ اور یہ آتا، گوادر ہم تربت سر آتا اور بلیدہ پنجگور شتا۔ یہ وجہ یہ شن کہ ما آتگ ادنا اور ادنا یک مجبوری۔ دومی جست سر، انی اوت صاحب کہ شمولیت کتا شو پیپلز پارٹی، انی ما چاریں، پیپلز پارٹی وڑا کینڈیڈیٹ ڈبل آ صوبائی ہے۔ نہ، صوبائی ہچ کس کینڈیڈیٹ ڈبل نیست، ہمیں کینڈیڈیٹ است انت بشیر صاحب انت، صوبائی ہے۔ اور بالخصوص گوادر ءَ، اما بلے اتحادی دارن، اما مہر جان کہ است، اما اتحادی مہیم جان، ساری، مہیم جان اما اتحادی انت اور انشاءاللہ اما گواہی ہم اتحاد کرتا اور ہمیں ہمیں طریقہ انشاءاللہ دیما برگا۔ Thank you. انی وجہ شمئے کینڈیڈیٹ مہیم جان ہے یا بشیر ہیں؟ اما کینڈیڈیٹ بشیر ہے، اما اتحادی مہیم جان ہے۔ اے چو دو چتو بیتیں صوبائی چی؟ دو عرضش ہیں کہ یہ طور بھی کہ انو فی الحال ہمیں کینڈیڈیٹ ہم نوکے نے اور شما زانت کہ ہما تجربہ مطلب لوٹگ بیت کہ تجربہ کسے داشتہ بیت، پولیٹیشن تھا۔ اور لہذا ہمارا ایک ہست چیزے کہ ما یک مجبوریت ہست کہ ہما گواہی مجبوراً اتحاد کناں کہ ہمیں فائدہ آئی توکا ہست۔ تو ہر کس مطلب شما کار کتا یا نہ کتا، استیں آ گوں من سروکار نیستیں۔ تو آئی کہ کار کتا پرچا گڑا گوادر عوام آئی ووٹ مکاں اور استیں ترا ووٹ بکن؟ عرض ایش کہ شمارا درا درستیں چیز معلوم ہے، بالخصوص میڈیا والانا کہ شما ہر گوشہ و کنار یہ علاقہ واقف ہے اور ہر مردم پجا کر۔ ضرورت یہ نیست کہ ما گوشن ادا کار بوتا یا نہ بوتا۔ درائیں چیز آشکار ہیں اور معلوم ہیں درستیں۔ سنگت ساتھی اور بالخصوص عوام گوادر یا تربت یا درائینن۔ اے ضرور نہ انسان گوشی کہ کار بوتا یا نہ بوتا، نہ بوتا، طبعاً نہ بوتا کہ ما آتگیں دنا۔ اور ایشان شمار درستے نہ معلوم۔ ہمیں اما بوتا کہ ایشرا کامیاب کنائینتا۔ کاغذ والا گاڑی کی باز گران ہے۔ اور اے بالخصوص سواری مستریں مردمان خانان ایش 15 کروڑ قیمت ہے۔